بس اے گوشاں کہ بھئی جنین ءِ کار بس لوگ ءِ سنبھالگیں یا گد دوچگیں، اسپیشل کار ءَ جنین ءِ۔ مئے معاشرہ ءِ توکا ٹرینڈ جوڑ بوتگ، مردین ءِ کار جدا ہاں۔ تو لاکہ دیما شتیں ملکاں بچاریں، اودا جنین ہما کار ءَ کن، مردین کن۔ مرچی دیمروی بوگ ءَ، بلے مشیں رفتار ترند گیش بی۔ تو اے بابت ءَ مارا چے گوشے؟ ما مات و پتاں چے سر و سوج کنے، چے دزبندی کنے، یا ما جنکاں کہ وانگ لوٹاں، تو آہاں چے سر و سوج کنے؟ بچہ جنین و مردین بایولوجیکلی حوالے ءَ کمو بلکہ فرق داراں۔ باقی ادروائز اگر تو بچارے، آیانی ذہنی کیپیسٹی باقی دوئی مردین جنین درسانی یک۔ جی۔ اگر ہیومن رائٹس آنی حوالے بچارے، ہما رائٹس مردینانی گا، ہما رائٹس جنینانی گا۔ تو ما و مات و پت اگر بچا لوگے کہ سربراہی خواہ ماتے شکلئی یا پتے شکلئی یا براتی شکلئی یا گوہاری شکلئی، ما و ہمے دزبندی کناں و تیوگی وتی، تہنا بلوچ قوم ءِ گونا نا، ہر قوم۔ ہرچ قومے بہ بیت، جی۔ آ بلوچی بی، پٹھانی بی، سندھی بی، یا سرائیکی بی، ہر قومے بہ بی۔ جی۔ ما اے دزبندی کناں کہ آ وتی جنین، زالبول، جی۔ جنین چکانی سرا بھروسہ بکناں۔ ہاں۔ کہ آ وا مطلب اشی کہ ہمیکا طاقت کہ یک مردے ءِ تہا ما، جی۔ ہمیکا طاقت یک جنینے۔ آ بھروسہ بکناں کہ جب تو وتی گونڈو ءَ ڈنا را دیے، ہاں۔ آ مطلب آ زیادہ مضبوط بی، ہاں۔ زیادہ طاقتور بی، زیادہ باشعور بی، آئی ءِ ذمہ داریانی سمجھ زیادہ بی۔ جی۔ من تو وتی جندے گونا دیتا، وتی جندے گونڈوانی، ایون نوں کہ گونڈو مئے سجی ڈنا در کپتگاں، ما آیاں گندگیں کہ آ یک انچی بیک گراؤنڈے ءَ چہ کایاں کہ ورگ ءَ نان نی، جی۔ بلے ادا کایاں آ ہمینچو وتی کارے گونا انچو مطلب چہ کمیٹڈ آں۔ جی۔ وتی وانگ ءِ گونا انچو کمیٹڈ آں کہ صوبہ رواں تا کہ حال شپ بی۔ انچی وقت بلکہ آیانا ظاہر ہے آ کہ ایز اے اسٹوڈنٹ ادا کایاں، جی۔ آیانی کرا باز وقت زر ہم نہ بی بلکہ نانی ءِ ورگے۔ ہاں۔ تو آ بیچارگ انچو کمیٹڈ آں کہ یک ٹیمے ءَ نان وراں، یک ٹیمے ءَ نہ وراں، پدا گوشاں اے مئے ٹیوشن فیس ہے۔ جی۔ تو من گوشاں، منی و ہمے دزبندی کہ اگر مات و پتانی تہا اے طاقت کم و بی وان بی نا، آ وتی جنین چکانی سرا بھروسہ بکناں، باور بکناں و آیاں دیما در بکناں۔ تو باندا ہمے گونڈو معاشرہ توکا یک بلائیں کردارے ادا کت کن۔ جی۔ ہمے کارا کہ مردین کا، مطلب ہمے لوگا کہ زر مردین رو، مثال کہ تورا ٹیچرے یا کہ ڈاکٹرے، ہرو کارا وتی۔ جی۔ کار کا ہمائی سرا یک تنخواہی کاری، ہمے تنخواہ پدا ہما جنین چک کاری، ہمے لوگا چلائینی۔ اکنامکلی آ امپاور بی۔ جی، باز۔ جب آ اکنامکلی امپاور بی، معاشرہ زیادہ بہتر بی، لوگ بہتر چلا، آ وتی دگہ کستری برات گوہار بہتر طریقہ سے سنبھالت کن۔ باز جوان۔ تو شرف دار لازم جنین ءِ کردار ءِ بابت ءَ یا یہ دیمروی بابت ءَ یا ہوار بوگ ءِ واسطہ تو لازم آئی پلس پوائنٹ سک باز ہم۔ تو ما میڈم ساحرہ عطا گوں ہمے سوال ءَ کنیں میڈم کہ زالبول ءِ دیمروی معاشرہ ءِ واسطہ، وتی جند ءِ واسطہ یا وتی فیملی ءِ واسطہ یا وتی چاگرد ءِ واسطہ چنچو آئی پلس پوائنٹ آں؟ او اگاں آ تعلیم ءَ چی یا معاشرہ ءِ گوما ہوار مہ بی گوں، آئی ءِ نقص چی بوت کناں و ہوار بی گوں آئی ءِ فائدہ چی بوت کنت کلم؟ جی، ایشی تہا ہمیش انت کہ وومن ءِ بیسک رائٹ ہستیں، آئی رائٹ آف ایجوکیشن ہے۔ جی۔ اور درا کہ انٹرنیشنل کمٹمنٹس ہستاں، پاکستان بھی باز انٹرنیشنل کمٹمنٹس اور نیشنل کمٹمنٹس ءِ سگنیٹری ہیں۔ اور ایشی تہا basic human right, right to education to women کہ ہستیں، یہ آرا ہرچ وڑا کہ ہستیں آرا دئیگی ہیں۔ جی۔ بیسک رائٹ ٹو ہیلتھ ہیں۔ اما کہ وومن رائٹس ءِ گپ جناں، آئی رائٹس ہمیش ہیں، right to health, right to education, right to economic empowerment, right to political empowerment. جی۔ تو اے درا رائٹ کہ آرا رساں آٹومیٹکلی کہ ہستیں آئی یک کرد معاشرہ ءِ تہا پازیٹیو کردے بی، آ معاشرہ ءِ واسطہ کار کنتے ہما وڑا، آئی فیملی بھی اچ آئی سپورٹ زوری، پدا اچ فیملی ءَ ڈنا کہ ہستیں، آئی درا انوائرمنٹ ءِ تہا ہر کجام کہ مردم موجود ہستیں، آ اچ آئی کہ ہستیں فائدگ زوری۔ جی۔ اے یک جنریشن ٹو جنریشن پاس آن بیتیں یہ ایجوکیشن۔ تو ہمے ایس ڈی جیز ءِ تحت بھی ہستیں، ہمے پالیسی ہستیں کہ وومن ءِ ایجوکیشن ءِ واسطہ باز اما کار بکناں۔ اور منی میسج بھی ہمیشیں کہ اما خالی میل آنا، مردین آنا، مردین زاگانا آوانا خالی موانا، بلکہ زالبول ءِ سرا زیادہ فوکس بکنگ، پرچہ کہ یہ ڈٹرمنڈ زیادہ ہیں۔ اور ایشانی کہ پارٹیسپیشن ہستیں سوسائٹی تہا زیادہ پازیٹیو ہستیں۔ یہ کمیٹڈ بھی بیاں سوسائٹی واسطہ اور پدا ہما وڑ آؤٹ پٹ بھی جو ہستیں سوسائٹی ءَ دینت۔ تو I think یہ باز ضروری ہیں فیمیل ءِ واسطہ۔ اور اما کہ ہستیں ورکنگ وومن ہاسٹلز کہ ہستیں کریئیٹ کرتا تھرو وومن ڈیولپمنٹ ڈپارٹمنٹ، لیکن ہمے فیوچر پروگرام ہمے ہستیں کہ ہما زالبول کہ ڈسٹرکٹ ءَ ہستاں اور آ لوٹاں کہ اما بیایاں شہراں بواناں، آواناں بھی ادا اما اکاموڈیٹ بکناں۔ آ خالی ورکنگ وومن ہاسٹل مہ بی، آ ای جنکانی بھی ہاسٹل بہ بی کہ آ ادا بیایاں اور بند بکناں۔ ہمے تقریباً اے ورکنگ وومن ہاسٹلز تیار ہیں، ہمے خضدار ءَ ہستیں، ہمے کوئٹہ ءَ تیار بئیگ ءَ ایں، ہمے تربت ءَ تیار بوتا اور کہ ہستیں خاران ءَ بھی ہمے کمپلیٹ ہیں۔ تو یہ women development, Government of Balochistan through Women Development Department باز انچیں انیشیٹو زرتا کہ زالبولانا اسٹرینتھن بکاں۔ ہمے دگہ یک کوشش ہمے بھی ہستیں کہ 5% کوٹا کہ ہستیں فیمیل ءِ آرا بھی اما انکریز بکناں، 10% کوٹا ءِ تہا ببراں، تاکہ نوں آئی اگر 5% ہستن جابز آنی تہا، آ فردر کہ ہستن 10% جابز آنی تہا بیاینت۔ تو ایشی سرا بھی اما کار کنگ ءَ ایں۔ اور بس 16 ڈیز آف ایکٹیویزم ہنچو بھی ہمے چلگ ءَ ایں جینڈر بیسڈ وائلنس ءِ حوالہ ءَ۔ جی۔ تو یہ درا ہمائی پروگرامز آئی بابت ءَ بھی باز بئیگ ءَ ایں۔ تو ادا بھی ہمے ہمیش ایں کہ جینڈر بیسڈ وائلنس کہ ہستیں آ زیادہ تر ریلیٹڈ ہستیں اکنامک امپاورمنٹ ءِ گونا، اور اکنامک امپاورمنٹ ہما ٹائم ءَ کیت ایں کہ زالبول ءَ تعلیم بہ بی، آرا ایجوکیشن بہ بی تو آ وتی رائٹس ءَ زانت اور ہمے وڑ کہ ہستیں دیمروی ءِ چانسز پیدا بوت کناں۔ اور جی بی وی ءِ جینڈر بیسڈ وائلنس ءِ حوالہ ءَ ما یک نمبر بھی ہمے ہستیں 1089، اگر کسے را ہنچیں پرابلم آ فیس بکاں، 1089 ءِ سرا کال بکاں۔ اور اچودا اما ریفرل پاتھ وے ہستاں، اگر ایجوکیشن ءِ ریلیٹڈ آئی پرابلم ہستیں یا ہیلتھ ءِ ریلیٹڈ یا پولیس ءِ ریلیٹڈ، اما ادا آرا ٹرانسفر بھی کناں۔ اور ہرچی کہ وومن ڈیولپمنٹ ءِ ایمبٹ ءَ کیت ایں، اما آرا ہما وڑ ڈیل بھی کناں۔ باز جوان۔ جی ہاں۔ باز جوان۔ ہمے نقطہ گپ بوگا ہیں کہ کار بوگا کہ وومن ڈیولپمنٹ ڈپارٹمنٹ ءِ نیمگا، تو لازم اے دراہیں کار اثر دور دیاں ہما جنکانی واسطہ یا ماحول جوڑ کناں یا آنی واسطہ راہ و در پچ کناں کہ آ زند ءِ ایدگہ پڑے توکا کار بہ کناں۔ تو لازم اے دراہیں کار کہ ہوار باں تو آنی توکا بہتری کیت ایں، دیمروئی کیت ایں، تو اے حوالہ کار کنگ ءِ ضرورت است ایں۔ جی میڈم، من ترا نورجان تو گوارے کناں کہ تو ڈرامہ ہم کار کتا، مطلب ڈرامہ ایکٹنگ یک کارے، انچو کہ سنگنگ، بلے۔ گانا ءِ جنگ، سوت یک، تو ہوں تئی مطلب لوگ واجہ ترا اجازت داتا، تو ہشت نو ڈرامہ کار کتا، او بازیں انچیں جنکاں کہ ہر شعبہ زندگی توکا آہگ لوٹاں، بلے لہتیں شعبہ پدا ما گپ کتے کہ اے شعبہ جنک نہ کناں تی، یا مردین ہاویں تک عیب سرپد با مئے معاشرہ توکا۔ تو ایشی پروشگ والا کار بوگا ہیں کہ بھی معاشرتی حوالہ جی۔ نوں منی خیال ءَ اے حوالے ءَ بھی مردم باز دیما روگ ءَ ایں۔ جی۔ جنین آہگ ءَ ایں، اے فیلڈ ءِ تہا ہم جنین آہگ ءَ ایں۔ اور اے سکی شریں فیلڈ اے، جیسے انوں ما ادا نشتگی۔ جی۔ فرینڈلی انچو لگی جیسے کہ شما درست برات آں۔ ہاں۔ یک کیمرہ مینی، یک دگری، یک دگری۔ جی۔ ادا فرینڈلی ماحول اے، کس کسی چینا نہیں۔ ما گوشاں اگر جنک اگر اے فیلڈ ءَ آہگ لوٹاں تو آ بایدی کہ بیاینتی۔ جی۔ سکی شریں ماحول اے۔ باز جوان۔